لداغ سپرس چینل اندنگا مار سپندنگا محمد موسى ویجلنس اویرنس ویک سینت پینان گاو گندے تھماتو نینان یان دی تو سپیکا یود ایکشن کمیٹی کرگل لداغ چوسنا ہاگو ایک سلین کرگل بازار لر ریپورٹ چلپ چگت کرگل بازار نا یانتل تن یکشک لداغ سپرس یود ایکشن کمیٹی کرگل لداغ چوسنا گندے ویجلنس اویرنس ویک سانسی کا ریلی کمل لکھوں سین دی ریلی ویت سر تاوزت پینان یو ایکشن کمیٹی کرگل لداغ چوسنا یان دی اور اخص بستین یود آرگنائزیشن سکول دون فائنینشل کرائم یونٹ کرگلی چوسنا دی ریلی گوزک سومنانگ ایکو سٹینڈ کرگلنا یان تھماتونین لال چوک کرگللا دی ریلی بے تنتق پو دینا یوتین کرگللا رشوت چوکس چوک پو انمی دیناون نیونسے بچا یان دینان چوکلا لختود بسے چگدل چونسے دی رشوت چوکسون رای قومیانو نفین چسپو لگینا کخچان تین دی مینگنا کوئی سحا گو سلین دی تو سپیکا وجلن انسپیکٹر محمد شمیم یود ایکشن کمیٹی ممبرز یان دینان چوکلا سموک پریزیڈنٹ لداخ ٹرائبل فاؤنڈیشن دونا زمبا آرگنائزیشن ایر گوسکینو نانگ یوت پینا ولا تاكل اموالكم بينكم بالباطل وتدرى بها الى الحكام شوشو كرسي كدكان جاي منسترين جاي شوال افسرين كل جندان انو بلتنا نتشو جگن فيسه بلتنا شبا شوال كل جندان ملو تلو حرامين غلطين قرآن زرين غلائرا من اینو خلال شکر بید پیاغ بید عبادت در قرآن دید لیکن دی پارمه چه همانا ایدو اولم چک شیدو هرا دو یاری چرین چک دو حرامین دو بانا لانی ایدو خود بکره با هلائین بخصا با هوش سره کنچری رو من اما تی اندوستان بسی کئی سال پر آزادی در بین لیکن درم کئی سال آئی سی دوی سال اما تی اندوستان بسی ریامه چه رو هر زگا کرپشن درم اتی کرگیلا بہت سارے ڈیلیگیشن اسٹوڈنٹ فارم اینڈ یوز ایکشن کمیٹی لگاس چھت بہت سارے مس چھت یوز پاس چھت اس میں فلانا ڈپارٹمنٹ پہنے تو سوکھتا ہی کی لوگ پہنے تاس میں علاج بامین دکھ دے ڈیلیگیشن کچیس کیوں جو ہسپیٹل میں فلانا تو سوکھا ہاں چاہے دوی سکیم میں فائدہ تو بامین دکھ دے ڈیلیگیشن کچیس کیوں جو میں کہنے کر رہا فلانا دو سک فلانا دو سکر اپشن دکھ دے دلیگ ناسیس یتن گاما اوار بسی پبلک التجا بسین گنجا واسس دی برونا واسس دی فائنینشل اویرنس ہوئی کہ پوسٹر کا تلہ نہ ہونے پن دی کرپشن تاچا اور رشوت خوری ہرا مل جی چک مل کے اس افسوس ہی نہیں چک نو نو چھ ماس ہی جو جو کرپشن تاچا سو تاچا ہرا مل ہلا دل جر بنا اللہ بلا جو تا سے من من اللہ جل چا من یار چھ بنا بس لازیز کن نو نے یار دی سب مد افسوس نو نے یار دی سب چھ سی کا چھو تو تا سے نہیں چھ من زر بو ماني ادي ماين سيت بدي اسا تشيلدرن دو تاس ماين سيت من كاتوري ياتي تشيت انغالا ياداي سيكان بو ماني ادي فراي سين ماني ادي فدا سين دون تي كان دكي رو تانا بي موتو اگر ماني ارا سق لو سي تي كان دكي خلاب اگر كا تدي مهم بس سق لو سي لاي گتو بنا ماني ارا ديان كان دمي تي سوال مي هلا وندا يم قران چيزره خدا وندا يم قران يا چيزن دو اس قوم کا حالت تب تک نہیں بدل سکتے جب تک اس قوم کے حالات خود نہ بدلے وہاں نہ یار اس کوشش بس میں نے وہاں نہ یار اس گاؤں نکلے اس سے چیتو چاند بس میں نے مشقت بس میں نے تی گندگی صاف چچے میں وہاں نہ یار اس دو موسم کے بحال نہ مل گئے اس سے کری گلی دو صاف بچے بچے لے اس سے میں پبلک سے پوچھتا ہوں بچے لے اپنے گئے اس سے بچے لے نہیں کرے گا جب تک وہاں نہ یار اس سے میں نے جب تک وہاں نہ یار سنگین صاف دیں گے مجھے کرپشن خلاف لڑائی پاس ہے میرے ہمت چھپا سے میرے جو گندگی صاف چاہ سے میرے